یا حسین، یا حسین۔ عترت پاک محمد دی، عترت پاک محمد دی، لائق نہیں زنجیراں دے، عترت پاک محمد دی، عترت پاک محمد دی، لائق نہیں زنجیراں دے، عترت پاک محمد دی، عترت پاک محمد دی۔ معصومہ دیاں آساں ٹٹیاں، بعد عباس دے بیبیاں لٹیاں، جل ڳئے خیمے پھر قربیٰ دے، ݙب ڳئے دل ہمشیراں دے۔ عترت پاک محمد دی، عترت پاک محمد دی، لائق نہیں زنجیراں دے، عترت پاک محمد دی، عترت پاک محمد دی۔ معصومہ دیاں آساں ٹٹیاں، بعد عباس دے بیبیاں لٹیاں، جل ڳئے خیمے پھر قربیٰ دے، ݙب ڳئے دل ہمشیراں دے۔ عترت پاک محمد دی، عترت پاک محمد دی، لائق نہیں زنجیراں دے، عترت پاک محمد دی، عترت پاک محمد دی۔ زنجیراں وچ بند امامت، قیدی ہوئی ہک ہک آیت، ناطق قرآن نوک نیزے تے، سر ننگے تفسیراں دے۔ عترت پاک محمد دی، عترت پاک محمد دی، لائق نہیں زنجیراں دے، عترت پاک محمد دی، عترت پاک محمد دی۔ زنجیراں وچ بند امامت، قیدی ہوئی ہک ہک آیت، ناطق قرآن نوک نیزے تے، سر ننگے تفسیراں دے۔ عترت پاک محمد دی، عترت پاک محمد دی، لائق نہیں زنجیراں دے، عترت پاک محمد دی، عترت پاک محمد دی۔ دین دے وارث کڑیاں پا کے، ٹر پئے بار غماں دا چا کے، روندیاں روندیاں راتاں پئیاں، مک ڳئے اشک صغیراں دے۔ عترت پاک محمد دی، عترت پاک محمد دی، لائق نہیں زنجیراں دے، عترت پاک محمد دی، عترت پاک محمد دی۔ دین دے وارث کڑیاں پا کے، ٹر پئے بار غماں دا چا کے، روندے روندے راتاں پئیاں، مک ڳئے اشک صغیراں دے۔ عترت پاک محمد دی، عترت پاک محمد دی، لائق نہیں زنجیراں دے، عترت پاک محمد دی، عترت پاک محمد دی۔ رت روندا مظلوم دا لال اے، نہ اکبر نہ غازی نال اے، نہ برقع نہ چادر کوئی، وال کھلے تطہیراں دے۔ عترت پاک محمد دی، عترت پاک محمد دی، لائق نہیں زنجیراں دے، عترت پاک محمد دی، عترت پاک محمد دی۔ رت روندا مظلوم دا لال اے، نہ اکبر نہ غازی نال، نہ برقع نہ چادر کوئی، وال کھلے تطہیراں دے۔ عترت پاک محمد دی، عترت پاک محمد دی، لائق نہیں زنجیراں دے، عترت پاک محمد دی، عترت پاک محمد دی۔ ڳل بیمار دے طوق ستم دا، ویکھو ظلم کرݨ ظالم دا، خون دے اتھرو عابد روندا، دل وچ داغ اسیراں دے۔ عترت پاک محمد دی، عترت پاک محمد دی، لائق نہیں زنجیراں دے، عترت پاک محمد دی، عترت پاک محمد دی۔ ڳل بیمار دے طوق ستم دا، ویکھو ظلم کرݨ ظالم دا، خون دے اتھرو عابد روندا، دل وچ داغ اسیراں دے۔ عترت پاک محمد دی، عترت پاک محمد دی، لائق نہیں زنجیراں دے، عترت پاک محمد دی، عترت پاک محمد دی۔ شام دیاں نے راہواں ٻلیاں، رسیاں پا مستوراں چلیاں، بن پردے دی جان کجاوے، ہاں اے بے تقصیراں دے۔ عترت پاک محمد دی، عترت پاک محمد دی، لائق نہیں زنجیراں دے، عترت پاک محمد دی، عترت پاک محمد دی۔ شام دیاں نے راہواں ٻلیاں، رسیاں پا مستوراں چلیاں، بن پردے دی جان کجاوے، ہاں اے بے تقصیراں دے۔ عترت پاک محمد دی، عترت پاک محمد دی، لائق نہیں زنجیراں دے، عترت پاک محمد دی، عترت پاک محمد دی۔ شام شہر وچ قافلہ آیا، امت ظالم مجمع لایا، جھولیاں بھریاں نال ہتھاں وچ، پتھر سن بے پیراں دے۔ عترت پاک محمد دی، عترت پاک محمد دی، لائق نہیں زنجیراں دے، عترت پاک محمد دی، عترت پاک محمد دی۔ شام شہر وچ قافلہ آیا، امت ظالم مجمع لایا، جھولیاں بھریاں نال ہتھاں وچ، پتھر سن بے پیراں دے۔ عترت پاک محمد دی، عترت پاک محمد دی، لائق نہیں زنجیراں دے، عترت پاک محمد دی، عترت پاک محمد دی۔ منگ سلیم سخی سرور توں، پاک علی حیدر دے در توں، ریتاں نال مراداں ݙیندے، مالک نے تقدیراں دے۔ عترت پاک محمد دی، عترت پاک محمد دی، لائق نہیں زنجیراں دے، عترت پاک محمد دی، عترت پاک محمد دی۔ منگ سلیم سخی سرور توں، پاک علی حیدر دے در توں، ریتاں نال مراداں ݙیندے، مالک نے تقدیراں دے۔ عترت پاک محمد دی، عترت پاک محمد دی، لائق نہیں زنجیراں دے، عترت پاک محمد دی، عترت پاک محمد دی، لائق نہیں زنجیراں۔